السلام عليكم. البعض منكم تشكى من صعوبة الامتحان الوطني لهذه السنة، خاصة بالنسبة لمادتي الفيزياء والكيمياء والرياضيات. غنصحوا اونصومبل الامتحان ديال الفيزياء والكيمياء بالنسبة للشعبة تي اس بي تي، وغتشوفوا بلي كان فريمون في المتناول. التمرين الاول فيما يخص الكيمياء، كتعطيكم تمرين اللي فيه لو سويفي دون رياكسيون شيميك، لو سويفي temporel. السؤال الاول تطلب منكم déterminer la valeur de l'avancement X max et le réactif limitant. Alors, عندنا l'équation de la réaction chimique, bien sûr, نقدروا نديرو tableau descriptif. عندنا جوج ديال الاحتمالات، اما يكون I- هو le réactif limitant ولا S2 O8 2- هو le réactif limitant. Alors, la première hypothèse عطينا X max كيساوي 14 ناقص 2 مول. Deuxième hypothèse X max كيساوي 2 ناقص 2 مول. بمعنى غناخدو لا بلي بيتيت، et donc X max هو 2 10 moins 2. Le réactif limitant هو S2 O8 2 مول. Alors, شوفوا معايا هنايا التعليمات اللي كتعطينا تصحيح لو باريم اون ديتاي. alors يعني اكس ماكس يعني 0.25 و لو ريكس ليميت 0.25 اللي هي 0.5 et donc 0.5. Deuxième question, بغينا لا فيزي فوليوميك دون رياكسيون شيميك à l'instant t égale 0. معطيانا طونجونس ولكن لا كورب كاينه فيها ان دو اي دو ان فونكسيون دو تي، بمعنى خصك دير لا ليزون اونتر اكس لافونسمون اكس اي ان دو اي 2 دابخي لو طابلو. عندك دونك ان دو اي 2 ايغالا اكس، دونك جو بو remplacer دونك فوالا à l'instant t égale 0 دونك 1 sur v fois 1 sur dt اللي هي دلتا 1 sur دلتا تي. يعني غنختاروا ان بوين هنايا بويسكو ديجا il passe par l'origine. ناخذ مثلا لو بوين 12 وليماج ديالو اللي هي presque 9,2. Je calcule, je trouve la valeur exacte en mol litre moins 1 minute moins 1. Donc, هنا هاد la question هادي تخص ليها donc l'élève elle doit aboutir 3,93 mol litre moins 1 minute moins 1 pour obtenir 0,75. Et donc هنايا 0,75. في l'instant T1 عطاونا لا فالور دو في محسوبه ديجا، يعني ما غنحسبوهاش. البعض منكم كنلقاه كيحسبها، الوغ هي محسوبه، غير بغيناك تلاحظ بلي راه لي انفيريور في 0، يعني لا فيزي فوليوميك ديمينوت. فسر لينا علاش. هنا شفنا دو فاكتور سينيتيك، لا كونسنتراسيون et la température, puisque donc la réaction au fur et à mesure que la réaction donc s'effectue, il y a une diminution de la concentration des réactifs. Bien évidemment, c'est pour cela la vitesse diminue. Donc la justification, c'est par la diminution de la concentration, parce que la concentration est un facteur cinétique. Donc la justification elle est à 0,25. La question suivante, donc un autre facteur cinétique sans changer l'état initial du système, voilà, température elle est 0,25. Donc c'est 0,25. La question suivante, comme T1 demi, la plupart des élèves donc مشاو لا كورب كيحاولوا يقلبوا على الاكس فينال، هذا ياخذ لا موتي ديالنا الكورب راه ما كاملاش. داكوغ اي دونك ما تفهمش لا كورب ديجا لا رياكسيون الي توتال. شوف معايا اون سول فلاش، يعني غتاخذ ليماج ديال تي ان دومي هي اكس ماكس سور 2. داكوغ دونك نشوفوا شحال حنا لقينا اصلا في اكس ماكس. لقينا دونك 2 10 موان 2 اي دونك 2 10 موان 2 سور 2 اللي هي 1 10 موان 2. 1 10 موان 2 هي 10 fois 10 موان 3. داكوغ اي دونك هنايا باسكو ديجا فلاش اللي عندكم هنا 10 موان 3، يعني 10 هذه هي ليماج ديال تي ان دومي 10 10 موان 3. هتجي ل 10 10 موان 3 tu vas projeter هاد لا فالور هي تي ان دومي هي 24 minutes. alors voilà 24 minutes بالنسبه لو باريم هنايا 0.5. voilà. La question suivante, طلبنا منكم les deux couples qui participent à la réaction. Les deux couples ديال l'eau ديال 6H8O6 6H7O6- بالنسبه للاسيد، et donc 0.25 لكل وحده 0.5. voilà. donc هنايا طلبنا منكم طابلو ديسكريبتيف en fonction de C V X X équilibre، donc elle est 0.5. alors بالنسبه للشوا هنايا في la question 1 3 لو شوا اللي صحيح sans justification هو D 0.5. de même بالنسبه la question suivante c'est 0.5 aussi. alors هنا لو تو دافونسمون لا فالور ديالو ما خصك تحسبوا شوف فينا فالور اللي لقيتي لنا صحيحه. داكوغ اي دونك لو شوا قلنا سي دي تو ايغال اكس اكيليبر سور اكس ماكس. اكس اكيليبر من لو طابلو هي ان ديال اش 3 بلس اللي هي كونسنتراسيون افكتيف فوا الفوليوم على اكس ماكس اللي هو سي فوا في، بويسكو لو رياكتيف ليميتون هو هذا سي اون سوبوز كو لا رياكسيون اي توتال بويسكو لو ستروف اون اكسي. دونك
on fait l'application, on trouve 0,14 يعني دي هي la bonne réponse. alors بالنسبه ل 1/4 عطينا لكم دي شوا هاد لوطو هذا واش كيتعلق بلا كونستانت كا وبلا كونستانت انيسيال دو سيستيم او بيان دونك بيان سور كيتعلق بكا وكيتعلق حتى بلا كونسنتراسيون انيسيال لان كيساوي h3 بلس على سي دونك لا بون ريبونس هي ا داكوغ دونك هنايا 0,5 alors la question 1,5 طلبنا منكم تعطيونا ليكسبرسيون ديال كا اللي هي سي فوتو كاري سو 1 موان طو تبرهنوا على هاد ليكسبرسيون هادي بيان سور كتاخذ بالنسبه لا كونستانت ديكيليبر كونستانت دي برودوي على لي رياكتيف على ليكيليبر داكوغ alors d'après le tableau عندك h3 plus هي 6h7 او 6 موان دونك او كاري على سي في ماكس اكيليبر لو تو على في اللي هي سي ماكس اكيليبر سور في دونك سي موان h3 plus or تو كتساوي h3 plus على سي دونك k هي سي fois tout au carré على سي moins c fois tout donc on simplifie par c on trouve l'expression demandée donc بالنسبه لو باريم هنايا voilà 0,75 d'accord et on vous demande aussi de calculer Ka. On connaît déjà les Ka. بالنسبه للرياكسيون d'un acide avec l'eau هي نيت K. Donc on peut faire la relation Ka, donc il y a la base fois l'oxonium à l'acide conjugué concentration à l'équilibre اللي هي نيت l'expression ديال K dans ce cas et donc Ka هي K. Donc عندنا déjà l'expression c'est au carré sur 1 moins taux bien sûr taux كاين اللي كياخذها فيكم في البورسنتاج bien sûr تاخذها la valeur exacte ديال 100% 0,14 voilà الكونستركسيون عطيناها لكم donc 9,11 10 moins 5 اللي هي comme barème تخصص ليها donc 0,25 l'application numérique 0,25 voilà la question suivante c'est une réaction de dosage je vais vous l'équation bien sûr avec une simple flèche elle est donc 0,5 يعني اللي دار double flèche ممكن ياخذ 0,25 donc bien sûr total c'est une seule flèche طلبنا لكم لا ريلاسيون ديكيفالونس اللي هي سي ا ايكال سي بي فوا في بي او تبدلوا منها سي ا اللي هو لوبجيكتيف هنايا من هاد الدوزاج دونك لقينا 1,42 10 moins 2 مول بار لتر فوالا اللي هي 0,5 فوالا هنا مطلوبه منكم تحسبوا لنا لا ماس ديال هاد لاسيد دونك كانت الماتير ديالو سي ام سور لا ماس مولار او بيان سي ا فوا في 0 دونك لا ماس هي سي اف ام في 0 اللي هي بريسك 0,500 غرام او بيان 500 ملي غرام ومن بعد طلبوا منكم تفسروا لنا علاش كيتسمى سي 500 لا فيتامين سي 500 الوغ هنايا اللي حسب لنا لا ماس سي 0,5 اللي دار ليكسبليكاسيون ديال النومونكلاتور ولا لانديكاسيون سي 0,25 دونك بالنسبه لو كالكول c'est 0,5 donc l'indication vitamine C 500 هي راه كترجع لا ماس ديال الاسيد اسكوربيك اللي كاينه في هذا لو كومبريمي اللي هي 500 d'accord et donc 0,25 donc c'est ça concernant donc la chimie le premier exercice la physique concernant les ondes هنا عطيناكم دونك دو زوند في الديسبوزيتيف عندكم اون اوند كتخرج على سيرفاس دو وهنايا اون اوند سونور طلبنا منكم في الاول لو تيب ديالها يعني واش ترانسفيرسال ولا لونجيتودينال بيان سور هنايا سي ترانسفيرسال اي بور لوند سونور سي لونجيتودينال داكوغ اي دونك 0,25 بور شاكون يعني 0,5 ابري سولناكم على لو دوكيمون كي مونطر لا بيريوديسيتي سباسيال هنا كتشوف ليشيل هنا عندك اون فونكسيون ديال اون ديستانس ان متر هنايا عندك اون سكوند يعني اون فونكسيون دو تي بيان سور لامدا كنجبدوها من لاسبي يعني اون فونكسيون دو اكس يعني لو دوكيمون هو بي فوالا وعليها في لو باريم 0,25 alors la question suivante de 1 alors de 2 la fréquence n1 كنجي donc l'élongation en fonction de t كنجبد la période ديالي de كارو هنايا 0,05 fois 2 l'inverse ديالها هو la fréquence donc 10 Hz elle est à 0,5 la vitesse bien sûr هي lambda fois la fréquence donc 1 mètre par seconde elle est à 0,5 في الباريم l'élongation هنايا d'un point m en fonction de l'élongation de la source y de s في l'instant t moins tôt خصك يعني تعرف تجبد لنا طو هنايا لو شوفوا معايا لي لانغاسيون اللي عطيناكم دونك ها هو لو روتار هنايا طو يعني دو كارو اللي فيهم كل واحد فيهم 0,05 يعني 0,1 هنايا هو طو وفي لي شوا اللي عطاوكم كاين اللي غيمشي بيان سور لهاد 0,05 لان كاينه في لي شوا ولكن ماشي هي طو لو دوبل ديالها دونك هذه هي اللي صحيحه دونك يعني لا بون ريبونس هي سي فوالا وعليها 0,25 alors après سولناكم على هاد لو فينومين هنايا اللي كتخضع له هاد لاند
اللي هو donc le phénomène de diffraction. Et pourquoi tu peux justifier انه تحققت لك la condition de diffraction اللي هي la largeur de la fente نسموها لكم L كانت 8 سم inférieure à lambda اللي هي 10 سم. donc اللي سمينا الفينومين على 0.25 اللي قال la condition c'est 0.25 donc 0.5 كان في هاد لا كيسيون هادي. alors هنا سولناكم après على l'onde réfractée ولا l'onde diffractée شحال فيها donc la longueur d'onde ديالها ainsi que la vitesse. donc bien sûr les deux ondes incidentes et diffractées ont la même fréquence, la même longueur d'onde et la même vitesse. donc غتبقى lambda 2 égale lambda 1 اللي هي 0.1 متر و V2 هي نفسها V1 اللي هي 1 متر par seconde. voilà donc في le barème عندنا كل وحده على 0.25 donc 0.5 هنايا. La question suivante, est-ce que les ondes sonores peuvent se propager dans le vide? Bien sûr que non, d'accord? Parce que l'onde sonore est une onde mécanique et elle nécessite un milieu pour qu'il puisse se propager. Voilà, donc les galinariens, non. Donc c'est 0.25, les justifiés à 0.25, donc 0.5. Je vous mets le barème. Donc, non, plus juste, il y a 0.25. Je vais donc 0.25. La justification plus est-ce que c'est oui ou bien non? alors la question suivante alors la question 4.2 qu'elle fait donc les deux microphones en phase pour la 10e fois يعني d égale à lambda k vaut 10 donc 10 lambda يعني ممكن نجبد lambda d sur 10 اللي تحاول 4 سم وطلبوا منك v donc هي lambda fois n déjà عطيناكم la fréquence ديال هاد l'onde هادي. donc bien sûr les ondes sonores bien ultrasonores elles se propagent dans l'air avec une vitesse اللي هي connue 340 mètres par seconde. وفي le barème هنايا عندكم اللي وصل لنا لهاد لا فالور هادي donc 0.75. bien sûr la note partagée ما بين اللي لقانا لاندا 0.25 par exemple اللي لقى دار لا فورمول 0.25 واللي لقانا لابليكاسيون 0.25. نمروا دونك لي ترانسفورماسيون نوكليير. هنا عطيناكم دو نوكلييد البلومب والبسميث وقلنا لكم اسكيل سون دو ايزوتوب. ديجا ما عندكش ميم نوكلييد يعني ماشي ايزوتوب وديجا هنا غتشوف بلي ماشي نفس الزيت 82 83 دونك بيان سور نو سون با ايزوتوب. كاين اللي غيشوف لنا غير غيقول لك باسكو ميم دونك ايزوتوب. هنا كانوا اخطاء بيان سور في هاد لو تروك هاد لا كيسيون باسكو شاف ميم دونك نورمالمون ميم زد عاد كيكونوا ايزوتوب. دونك هنايا اللي قال لنا نون بلوس جوستيفيكاسيون elle va prendre 0.25. La question suivante, comme donc le type de la désintégration avec justification. D'accord? Je vais vous le type, le type, les bêta-morts plus justification à 0.25. On a le plan qui a été le bismuth fait de la transformation, comme la transformation 1. Voilà, le plan donne bismuth. يعني ممكن دير bien sûr à travers la loi de Soddy تلقى بلي la particule émise هي l'électron. donc كاتينا une particule d'après la loi de Soddy كنجبد بلا la particule عندها a égale 0 z égale à moins 1 et donc la particule émise هي l'électron donc le type هو bêta moins 0.25. d'accord? alors la question suivante طلبنا منكم تعرفوا لنا النوكليد x اللي كاين في هذا لو دياغرام هاد x a z. جبت لي كوردوني ديالو عندك z كيساوي 82 a كيساوي 208 دونك زد 82 يعني ما كيفاش نقول لنا اكس 82 208 لان بقات لك اكس مجهوله. دونك خص قلنا بلي هاد اكس هادي راه هي البلومب اللي تحت عنده 82 وهي حتى عندها 82 دونك بلومب. اي دونك فوالا دونك كنجبد الا كنجبد الزد دونك لو بلومب هو هاد النوكليد اكس اي دونك 0.25. فوالا هنا اللي خص لا ريبونس في لي زيليمون دو ريبونس التعليمات عندنا خص يقول لنا لي في البلومب عاد ياخذ 0.25. La question suivante, nous allons comme l'énergie libérée, d'accord? Fait la transformation اللي كتحول ليا البسميث للثوريوم donc هاد la transformation numéro 2, d'accord? et donc premièrement كتب l'équation هنا ما محتاج دير لي لوا de Soddy ممكن تحطها لنا directement لان نطلب منك E libéré. voilà donc la particule émise هي الهيليوم. l'énergie libérée la valeur absolue ديال دلتا دلتا ام سي كاري donc la masse ديال les produits moins la masse de réactif fois c carré غتحسبها bien sûr تلقاها نيجاتيف ديال la valeur absolue donc 6.21 ميف هي la valeur خصك تلقى. هنا اللي elle doit aboutir في التعليمات هاد la valeur 6.21 ميف باش ياخذ 0.5. هنا في هاد la question 5 خاص تلقى هاد لو نومبر voilà.
هنا دونك في هاد لا كيسيون لا بلوبار ما قادهاش بالنسبه من خلال لي كوبي اللي صحينا. الوغ هنا عطيناكم ان زيرو لو نومبر انيسيال ديال لي نوايو ديال البسميت راديو اكتيف، وقلنا لكم لو نومبر ديزانتيغري ابري لو باساج ديال 15 مينوت ها هو النومبر ديزانتيغري. دونك قلنا لكم شحال غيكون بقى النومبر بريزون. بيان سور لو نومبر اللي غيكون كريس هو لو نومبر انيسيال مو لو نومبر ديزانتيغري. داكور. اي دونك voilà, le nombre présent à l'instant T en bien qu'il reste, ou le nombre initial moins le nombre enregistré ou bien désintégré. Donc, je vais faire la soustraction. Je vais trouver donc cette valeur. Il y a donc 2,3916 10 à la puissance 20 et je vais prendre 0,2025. D'accord? La question suivante. نطلب منا نلقاو T1 demi. ما كايناش بيان سور لاندا، كاين اللي عندنا ال 2 سور لاندا. بيان سور لا ريبونس ما مقبولاش ميم لا فورمول. عندك لا لوا ديال ديكروسونس راديو اكتيف، جبد منها دونك جو فا رومبلاسي دونك ان على ان 0 ايغال اكس بور موان لاندا تي 1. دخل ال على دو كوتي تلقى دونك ال ان سور ان 0 هي موان لاندا نعوضوها ب ال 2 على تي 1 دومي فوا تي 1. داكور. ونجبد تي 1 دومي اللي هو موان ال 2 على ال ان على ان 0 في تي 1. عندنا دي دوني كاملين في ليكزارسيس. دونك نتروي 60,5 مينوت هي تي 1 دومي ديال البسميت. D'accord. Et donc, je vais prendre 0,5. Voilà. Après, قلنا لكم واش هاد البسميت غيقدر يصلح لنا باش نديرو بيه داتاسيون ديال لي زيفينمون. هو من خلال تي 1 دومي ديالو il est très faible, donc ما يمكنش يصلح pour la datation ديال لي زيفينمون. D'accord. Donc هنايا non, parce que le nucléide il possède donc T1 demi qui est très petite. عنده غير 60,5 minutes. Donc هنا اللي قال غير نو غياخد 0.25، اللي جوستيفيا غياخد 0.25. دونك 0.5 على هاد لا كيسيون هادي. نمرو دونك ليليكتريسيتي. هنا عطيناكم هاد لو مونتاج وقلنا لكم شنو هو الانتيغي ديال هاد لو مونتاج. الا فاش كنكون واضع الانتريبتور في لا بوزيسيون 1 بيان سور il va charger le condensateur. ولكن من خلال ليكزارسيس راه استعملنا دو كوندونساتور باش نشوفوا لي في ديال لا كاباسيتي ديال لو كوندونساتور على لا دوري ديال لا شارج ولا لوبيراسيون اون جينيرال لوبيراسيون دو شارج ديال لو كوندونساتور. دونك هنايا لا ريبونس فيها دونك deux informations si vous voulez. La première c'est donc charger le condensateur. La deuxième c'est connaître donc l'effet de la capacité sur l'opération de la charge du condensateur. Donc l'intérêt du montage quand on place l'interrupteur dans la position 1 est de charger le condensateur et savoir l'effet de la capacité sur l'opération de la charge du condensateur, donc 0,5. La question suivante, nous avons l'équation différentielle, bien sûr, en se basant sur la loi d'activité de tension, UC plus UR égale à E. Donc, je remplace UR d'après la loi donc par RI et par C sur DT. Je vais trouver donc l'équation différentielle, donc 0,5. La durée de l'origine transitoire, bien sûr, reste à la courbe. بالنسبه سولناكم على لا كورب نيميرو 2 لا دوري ديال لوريجين ترانزيتوار ديالها. شوف معايا هنايا طون طراسيه ديجا لا طونجونط طو هي 0.1. دونك عندك شوف شحال هذا باش كيتشارجا. عندك شحال من كارو هنايا 1 2 3 4 5. دونك 5 طو هي لا دوري ديال لوريجين ترانزيتوار اللي هو هنايا. ابري كنحصلوا على لوريجين بيرمانون اللي كتكون فيه UC كتولي كتساوي او. داكور. اي دونك هنايا سي 5 طو في لو باريم تحدد ليها 0.5. Voilà. Après, طلبنا منكم les deux capacités C1 et C2. Donc, طو كتساوي RC يا C1 هي طو 1 على R، C2 هي طو 2 على R. وكنجبد لي طو من لي كورب. دونك الأول عنده دونك قلنا 0.1 وبالنسبة للتالي دونك عندنا 0.2 بالنسبة لا كورب بروميير. لا بروميير كورب عندك 0.2 هي طو. دونك ديريكتومون هنايا ابليكاسيون نوميريك. Voilà, غتلقى la première capacité de 2 microfarad, deuxième c'est 1 microfarad. La réponse est 0,75. يعني اللي لقى لنا اللي دار لنا لا فورمول تو كتساوي ار سي وجبد سي لا فورمول ديالها طو على ار 0,25. اللي لقى لا بروميير كاباسيتي 0,25 اللي لقى لا دوزيام 0,25 اللي هي 0,75. Après voilà هنا la question 3.3 بغينا donc l'effet ديال لا كاباسيتي على لوبيراسيون دو لا شارج. حنا كنعرفوا بلي قد ما كانت طو بوتيت قد ما غتكون سي بوتيت لان طو كتساوي ار سي. داكوغ. اي دونك لا دوري ديال لوريجين ترانزيتوار حتى هي غتكون بلو فaible et donc le condensateur se charge rapidement et inversement. Donc on peut dire que la durée de la charge du condensateur augmente lorsque la capacité augmente. Donc هنا si on donne une réponse اللي كتشمل هاد ليدي هادي donc 0,5. طلعوا لكم هنا او هي الماكسيموم ديال او سي اللي هي 10 فولت وعليها 0.5.
مطلوب منكم كيو هي سي في يو سي، حنا عارفين هادشي هذا، غير هنا عطاونا في لانستون شحال كتساوي لا شارج في لانستون تي 1 اللي هو كيساوي طو 1. غنجبد لا كوردوني غنلقاها 6.3 من لا كورب. داكوغ، غنجبد لا كوردوني ليماج ديال 0.1 دونك وغنلقى لا فالور 6.3 اي دونك 1.26 10 moins 5 كولومب. وهنايا هاد لا كيسيون عليها (0.5). ابخي هنا قلنا لكم شكون اللي غيستوكي انرجي كثر، واش كنوصل سي 1 ولا سي 2. كنعرفوا بلي الانرجي الكتريك كتساوي 1/2 سي فوا يو سي او كاري، دونك سي اي او سون بروبورسيونيل. اور عندنا حنا سي 1 لقينا فيها 2 ميكروفاراد و سي 2 لقينا فيها 1 ميكروفاراد، يعني سي 1 هي الكبيره. دونك اوسي لينرجي الكتريك 1 va être supérieur à l'énergie électrique 2، دونك العنصر اللي غيستوكي انرجي كثر هو سي 1. داكوغ. وهنايا هاد لا ريبونس اللي اختار لينا غير سي 1 بلا جوستيفيكاسيون غياخذ 0.25 واللي جوستيفي غياخذ 0.25 هي 0.5. دونك 0.5. هنا طلبنا منكم تفسروا لينا لا ديمينيسيون ديال لامبليتود اللي عندكم في هاد لا كورب هادي. دونك لامبليتود ديميني علاش؟ داكوغ، ولكن دو بوين دو في اوسي انرجيتيك. داكوغ. اي دونك حنا كنعرفوا بلي السبب هو الانرجي اللي كتنقص ليا باغ اف جوج حيت كاينه ريزيستانس. لامبليتود ديميني كار اون بارتي ديال الانرجي الكتريك سو ترانسفورم ان انرجي تhermique ديسيبي باغ اف جول ا كوز دو ديستانس دو لا ريزيستانس ديال لا بوبين. هنايا هي اللي عندها اون ريزيستانس انترن. دونك هاد لا ريبونس هادي ليها 0.5. شوفوا معايا هنا التعليمات اللي عندنا. ليكسبليكاسيون دونك كاليتاتيف ديال لا فارياسيون دو لامبليتود ل 0.5، ولكن دو بوين دو في انرجيتيك، يعني خاص يقول لنا بلي اون بارتي ديال الانرجي il sera perdu par effet joule. داكشي كتنقص ليا يو سي. لا كيسيون سويفونت دونك نطلب منكم لا بسودو بيريود. سا سو فوا هنايا ما بين ماكس و ماكس عندك 6.28 ملي سكوند دونك 0.25. هنا مطلوب منكم ال ساشون كل بسودو بيريود ايكال لا بيريود بروبر. دونك نجبدو ال يتي او كاري سوا 4 بي كاري فوا سي غتلقى اون فالور اللي هي بريسك 1 هنري وعليها 0.5. l'élève doit aboutir 1 Henry pour prendre 0.5 point. Et donc هنا le rôle ديال générateur d'entretien درنا le générateur d'entretien. le rôle ديالو bien sûr il compense l'énergie dissipée par effet joule. هنايا 0.25 في هاد لا كيسيون. ابري طلبنا منكم تلقاونا لا فالور ديال كا. هاد كا لا كونستانت دو proportionnalité entre la tension et le courant délivré par le générateur d'entretien. طلبنا منكم تلقاونا لا فالور ديالها. داكوغ. دونك الجوستيفيكاسيون هي ليكواسيون ديفيرونسيال، يعني ما كافيش يقول لنا لي غير كا كتساوي ديك 20 اوم ديال لا ريزيستانس انتر دو لا بوبين، مي دوا جوستيفي بار ليكواسيون ديفيرونسيال. دونك يو سي بلس يو بي ايكال ا يو جي. دونك اون رومبلاس يو دو لا بوبين ولا يو ال بار ار بلس ال دي سور دي تي ايكال ا اي. نجيبو كا لوتر كوتي نعوضو اي بس يو سي سور دي تي بلس ال سي دي كاري يو سي سور دي تي كاري ايكال 0. حنا عارفين بلي هاد لو تيرم هذا هو لو تيرم ريسبونسابل على لامورتيسمون، الا ما كانش ما يكونش لامورتيسمون. داكوغ. اي دونك هاد لو تيرم خاصو يكون نول بور كو ليسيتاسيون سوا انتروتوني. il faut que r moins k soit égal 0، يعني كا كتساوي ار اللي هي 20 اون. دونك اللي قال لنا لا فالور سي 0.25 واللي جوستيفي 0.25 دونك 0.5 في هاد لا كيسيون. ابري كي غيوليو لي اوسيلاسيون ابري ما ندير لونتروتيان بهاد الجينيراتور دونتروتيان بيان سور غيولي لو ريجيم بيريوديك. لي اوسيلاسيون غيوليو بيريوديك سميت فيدال. دونك ما يبقاش عندك ان ريجيم اللي هو بسودو بيريوديك حيت الانرجي اللي كدير باغ اف جول كومبونسات بهاد الجينيراتور دونتروتيان. دونك وهادي كان فيها 0.25. دونك كيف ما لاحظتوا سي سامبل هاد ليكزارسيس هاد لو ناسيونال ديال لي سي في تي. دو ميم بالنسبه للبي سي كان ساهل كثر خلاص. الوغ يعني سي سامبل انك تجيب 20 sur 20 في هاد ليكزامان.